السلام عليكم، مرحبا في هاد لا نوفيل فيديو. في هاد لا نوفيل ديفيزيون كيف ما وعدتكم جو في بريزونتي جميع الدروس ديال السادس دو بريمير ديال السادس ابتدائي. كيف ما كتعرفوا التلاميذ ديال السادس ابتدائي اللي عندهم لو نورماليزي سيت اني هما سونسي ولا هما اوبليجي باش يعرفوا بزاف ديال الدروس. Normalement, دروس ديال la grammaire, ديال la conjugaison, d'orthographe, de lexique, de vocabulaire et bien sûr d'expression écrite. Donc هو واحد لو بروغرام اللي هو لون اللي هو شويه طويل ولكن ديفيرسيفي متنوع وسيرتو خصوصا تري انتريسون مهم بزاف في التحكم ديالنا في اللغه الفرنسيه. بيان ايفيدامون وبما ان السنه السادسه ابتدائي كنتعلموا فيها جميع الدروس الاساسيه ديال اللغه الفرنسيه. دونك في هاد لي فيديو اللي غادي نشوفوهم ريسبكتيفمون غادي نشوفوا اول فيديو اللي غادي نشرح لكم فيها جميع الدروس ديال لا غرامير. انسويت غادي ندوزو نورمالمون لي لوسون ديال لا كونجيغيزون، غادي نشرح لكم بطريقه تري سامبل و تري سامبليفي. لاول مره غادي تقدروا انكم تعرفوا لا كونجيغيزون بطريقه سهله جدا سون ابرونتيساج بدون حفاظه نورمالمون. دونك بالنسبه لا سويت غادي تشوفوا واحد لا فيديو متعلقه بلورتوغراف بليكسيك نورمالمون اي دو فوكابيلار. اي بيان سور بالنسبه لو ديرني شابيتر في هاد لي فيديو غادي يكون لار الفن ديال ليكسبرسيون اكريت او بيان افيك دوطخ تيرم بكلمات اخرى جميع الانواع ديال الانشاءات اللي خصكم تعرفوها في لو نيفو 6e année de primaire. Donc c'est parti, on va commencer par le plus facile. Donc كيف ما كتعرفوا غادي ناخذوا une phrase classique française, une phrase standard. كيما كتعرفوا la phrase en français commence toujours par un sujet, par un sujet. Contrairement en arabe في العربية دائما الجملة كتبدا بفعل، مثلا دخل كريم خرج الولد، دخلت الأم أكل أحمد etc. بالنسبة للفرنسية c'est tout à fait le contraire. دائما الجملة commence par un sujet. وإلا كان عندنا العكس يعني s'il commence par un verbe par exemple sûrement بالتأكيد غتكون une phrase interrogative يعني جملة ديال السؤال ou bien une phrase normalement الامبيراتيف ديال الأمر. كيف ما كتعرفوا أن الجملة ديال الأمر en français هي دائما كتبدا بالفعل. بيان سور عندكم واحد الدرس هو مهم بالنسبه لا فراز سامبل. كيفاش نقدروا نسيبارو، كيفاش نقدروا نعرفوا فين هو لو جروب نومينال يعني المجموعه ديال الفاعل والمجموعه ديال الفعل لو جروب فيربال. سي تري فاسيل. دائما نورمالمون كنعزلوا لو جروب فيربال هو الاول. يعني هنا عندنا ياسين فا اليكول، يعني فا اليكول هذا كامل سي ان جروب فيربال اللي كيحتوي على لو فيرب و لو كومبليمون. ou bien sûr la partie à droite c'est le groupe nominal sujet. كيما كتعرفوا هاد لو جروب نومينال سوجي يقدر يكون نون بروبر يعني اسم علم ou bien un nom commun شي اسم كما كان، يقدر يكون même un verbe comme vous savez. donc la suite بالنسبه لي فراز توجور كما كتعرفوا لي فراز عندهم اي فورم وعندهم ان تيب. بالنسبه لي فورم ديال اي فراز كاينين غير جوج، يا اما عندها واحد لا فورم اللي هي افيرماتيف ولا نيجاتيف. سي تري فاسيل دو ديفيرونسيي انتر لي دو فورم. دائما لا فورم افيرماتيف ما تتكونش فيها هذوك لي زادفيرب دو نيغاسيون نو با نو بلي نو جامي، او او كونترير لا فورم نيجاتيف دائما كيكونوا انترودويت فيها هذوك لي زادفيرب دو نيغاسيون. بحال هنا مريم ne révise pas ses leçons ou bien مريم ne révise plus ses leçons ou bien مريم ne révise jamais ses leçons. إذا هنا c'est une forme négative normalement. بالنسبة لي تيب دو فراز فاش كنقولوا لو تيب دو فراز يعني كنقصدوا نورمالمون واش هي اي فراز ديكلاراتيف يعني جملة ما فيها حتى شي انتوناسيون ما فيها حتى شي موسيقى يعني جو في او مارشي كي سو تيرمين بار ان بوين، ou bien il peut être une phrase interrogative يعني جملة ديال السؤال soit par l'inversion du sujet-verbe ou bien تقدروا تلقاو il commence par un pronom interrogatif. Va-t-il au marché? Donc là c'est une phrase interrogative évidemment. La suite بالنسبة la phrase exclamative
c'est une phrase qui se termine toujours par un point d'exclamation. Ibn Sbel, la phrase impérative ou l'amr commence toujours par un verbe, même s'il se termine par un point d'exclamation. Donc, les formes de phrases qui me juge, affirmative et négative, ou les types de phrases, il y a 4 types de phrases comme nous avons précisé. Le genre ديال واحد لو نون ou bien son nombre كما كتعرفوا ضروري خصنا نعرف ان اي كلمه في الفرنسي الا كانت مذكر يعني ماسكولين غتكون كتبدا يا اما ب ان او بيان لو، الا كانت مؤنث بيان سور غتكون كتبدا ب اون او بيان لا، اي بيان سور الا كانت بلوريال جمع غادي تكون كتبدا بلي ولا دي نورمالمون، اي بيان سور تقدر تكون جمع مذكر يعني بلوريال ماسكولين او بيان بلوريال فيمينان جمع مؤنث. بالنسبه لواحد لو شابيتر في الدروس ديال السادس اللي هو تري انتريسون، يعني هو واحد الدرس اللي داخل في لاباز ديالكم في اللغه الفرنسيه. كيف ما كتعرفوا في اون فراز سامبل دائما عندنا واحد لو سوجي واحد لو فيرب وعندنا ان كومبليمون واحد المكمل. هاد لو كومبليمون يقدر يكون عندنا واحد الكلمه اللي هي كتسالي لا فراز اللي كتجاوب على كي كوا يعني من او ماذا، او اللي كنسموها ان كومبليمون دوبجي ديريكت. بالنسبه ليكزومبل سويفون ان كومبليمون دوبجي انديريكت هو واحد الكلمه اللي كتجاوب ليا على اكي دو كوا اكوا دو كوا، c'est-à-dire ce sont normalement introduits par la préposition à ou bien de, ça c'est un complément d'objet indirect. Ou bien sûr les compléments circonstanciels normalement soit ظرف زمان اللي كنطرحوا السؤال par quand, ou bien complément circonstanciel du lieu, le temps, les cantards par où, normalement, avec un accent. Le complément circonstanciel de manière très important, l'idée humaine, dans une phrase, comment, kaifa. Ou bien sûr, pourquoi, l'imméda, ou le but, pour quel but, et la conséquence, pour quel résultat. Bien sûr, donc le premier complément normalement direct, indirect, de temps, de lieu, de manière. La cause, le but ou la conséquence, du complément bien nouveau. Normalement ils sont très faciles à déchiffrer pour la phrase, ou très important. Faites des phrases dans des textes proposés. Bon. Les adjectifs possessifs ou bien ادوات الامتلاك، يعني كيفاش كنعبر على شي حاجه كنملكها، يعني ديالك ديالو ديالهم مون طون سون ou bien ma tassa ou bien mes tc. كما كتعرفوا ان la première série normalement la première série هي بالنسبه الماسكولين، يعني اللي كان عندنا ان ليفر مون ليفر طون ليفر سون ليفر اتسيتيرا. كانت عندنا شي حاجه فيمينا دونك ما فواتور ما تروس اتسيتيرا. Pour le pluriel, donc c'est aussi pour le masculin que pour le féminin. Mes livres ou bien mes voitures. Donc, hadou s'appelle des adjectifs possessifs normalement parce qu'ils signifient la possession, le fait de posséder quelque chose ou bien quelqu'un. Donc, l'adjectif qualificatif ou bien net بالعربيه، l'adjectif qualificatif كما كتعرفوا هي واحد الكلمه اللي كنديروها في الجمله باش كتوصف ليا soit واحد الشخص donc une personne, un objet l'objet واحد الأداة, ou bien une action واحد الحدث, ou bien même un lieu, une sensation, donc etc. بالنسبة les adjectifs qualificatifs comme vous savez كاينين جوج normalement. دائما إذا كان عندنا واحد l'adjectif اللي هو سابقو واحد le verbe d'état، donc بحال الجملة اللي عندنا هنا un attribut de sujet. Ses cheveux sont bons, donc sont beaux et longs, donc هنا عندنا l'adjectif beau et long ou introduit avec le verbe d'état ou être, donc c'est un adjectif qualificatif attribué. Ou l'ia a de beaux yeux, donc a de beaux cheveux, donc cheveux lié l'adjectif, donc c'est un épithète. Et long aussi c'est un épithète pour le sujet cheveux. Donc كما قلت les adjectifs qualificatifs كاينين جوج épithètes إذا كان لاصق في الاسم و attribut إذا كان séparé على الاسم ديالو par un verbe d'état بحال être, demeurer, devenir, rester, etc. كتعرفوا les verbes d'état.